گاڑی ٹانگا ماتا شوا چیتے پسی کر خپارا وارو لسٹنگی موٹر سکل سپیٹ وارکول موٹر دو مطید راوانو چی جی پی راڑو رہنے شو چی پلین کوچ لہو رسی دو سنگا بس لوکا تو ریل گاڑی کیا تو جاز نکتا پا دا کی راپل تو کشتای کی نمیانی نیول چی اندخان ٹوپونا کرنے کی دا مخ اسپیو پاسی لیو گانا دو میں جوار والیو کرنا چی دیگی واری اٹولو رہنے شوی چی گلاب جامن نے چک ہوئے سٹنگی والا مرچکی خلق اس پاس منڈی کی بچو خاک مکو